دوستای عزیز سلام، امید که جور باشید. لباسای از ای هفته از مه یک تپال شی ره از بعض مشتریای خو تبلیغات دیدن میشه. رینی چون که من کل هفته پستا که آماده میشه، رینی جان خو سبک کنید. بعض مشتریای از مه میگه لباسای از مه ره موبرین ده دیگه خیاطی کوکدین، از مه ره تبلیغات دادین. دیگه بعض وقتا کسایی که میگه قد راست دل جمع ایتو میگه قدر زود زود کنن، همو کالاهای از ما تبلیغات میشه. کسایی که سمدی مینن دیگه تبلیغات نمیشه دیگه. دوستای عزیز، اینی لباسا که استه رخت کریبه ته شهرام، از کالای افغانی دیگه خوب شی میه، هم سبک، یخنش که استه علیده مو می‌خری. رخت کریبه، چادرایش جیفونه. هستنایش، هستنای چیز خیلی بوگی مرتضی. آه، ای هستیه. باز اینی پیرن که استه جاله خو، بلده یک مشتری دیگه خو جور کده دی. اینالی دوست چیزی خواسته. هستنای زیر توخ کو. ای که استه اینی تو واز میشه خو ته شهرام، اشتو واز کنم. دل تو اینی رقم پوشیدی؟ دل تو اینی رقم پوشیدی. اشت کمر بیری ره بسته کنم. وای. ایش نظر ده کمر خو دم، چاق بود چنگتر، نه لاغر بود. دیگه زیادتر مشتری از مو از این مدل، یا هم که استه مدلای نو. رخت کریبه، از رخت امکان داره خیاطیش کم گرانتر تمام میشه ته شهر. ام یا ارزانتر تمام میشه، ام مقبوله. ایش که استه گلدوزی آشه، هستنایش توخ کو. باز مشتری از مو که مدل از اینترنت می‌گیره، باز در مو رایی نه، مو بلده شی از او رقم آماده. دیگه اینیم که استه لباسای شیشه کاریه. دوستای عزیز، شیشه کاری که استه، اینیا که استه جری خوشه ته شهرام. بعضی کوکرا کوک مونه، نگینایش رختایش خراب می‌گیره، میگه ده گور پیسه زود نخشنه. باز این یک آقای که بلده از مو کوک شیشه کاری ره ده مای 12 دنه، 14 دنه، خیلی قدر شیشه کاری زی فرصت دید نمیشه به خدا دکان تبلیغات کنه. خیلی مال از کابل هم قدر آمده. مو فقط امو بیانه ره گرفته مستقیم ده مشتری نشون میدی، میری ده خیاطی. دیگه اینی شیشه کاریا که استه دو سه رقم میه، یعنی اینیش که جریه کم گرانتر است، یک 2000، 1000، 3000. باز خوب شه، نگینایش کنده نمیشه ته شهرام. بازم دو آقای سیدنی یک رقم مدل پیرن ده یک داد، میگه تور ده ظرف یک ماه بلدیم جور کو. یک ماه بقران اگر ماشین باشه، اگر امو قدر نگینش انده بتینه، نه ته شهرام. دیگه اینی دو دنه که استه از دو خوارویه، یعنی امزو گل نگارای ته شهرام. گل‌نگارای جدید. جدیده، رختایش کشیم نیه. اینیش که استه از ای مدله. بس کسایی که خوب که موپوشه مقبولیش او وقت معلوم میشه، نه ته شهرام؟ دیگه یک دنه گلنگار نوربند چقه اینجی. بازم دوستای عزیز، بعضی کسا که زنگ زده، ما گفتم ما لیستیم جور نم، آماده نم، امکان داره ما زیاد مرفته شی، امکان داره. خیر، یک چقه پیام در ما بدین دیگه، ما مثلا پس از یاد ده یاد میرسه ته شهرام. چون فراموش میشه دیگه. نمیشه. ده روز 10 نفر، ما امروز یک آقای آخر کارش یک 16 بود، یک 12 بود، ای هر دو را اشتباه گرفته دم. دیگه اینی هم که استه دیسکوگه، اینی هم که استه دیسکوگه. اینی که استه شیشه کاریای اردری که مشتری اردری میده. بعض مشتری ها اینی کات کات خوش داره، بعض کسایی اینی خوش داره. باز از این پیج مه نه ته شهرام، دکاندارا خیلی قدر از این طلب استن. او خیاطی از مو دیگه ای هفته بسته تتک بند امزیه. امکان داره اوم ده تبلیغات برسه. ای بارچکه دیگه، نه؟ ای بارچکه پنجابیه. ای تنبانش از ای رقم میشه. بعض کسا که خوش داره که تنبانش ساده جور کنم میشه ته شهرام. دیگه اینی پیرانی فنسی میگه، از چسب میگه، از ای ده اینستاگرام قدر زیده دی. باز هر رنگ ازی هم ده، خیلی قدر مشتری از مو زی خواستد خو، هر رنگ شمو داری. یک نفر خود چی بپوشه دیگه معلوم میشه. باز دیگه وقت مو قد تنبان من بارش می‌خواستی، یا که استه تنها پیرانش می‌خوای، چون که تنبان از دیگه به درد نمی‌خوره. دوستان، اینی شالای جدیده که آمده، ولی متاسفانه نتونستیم تبلیغات کنیم. ویدیوها گرفته بودیم که متاسفانه بنا به دلایل حذف شد. فیلم وسایل از مو کم داد، واره فیلم گرفته دی. دیگه از پس هر شو یک چیز شی بخشش نشان میدی، چیزایی که جدید آمده. بازم کسایی که اینال عیدم بخیر کم منده، مو اینمی کالاها را کلا بلده عید می سر نوبت گرفته دیگه. بخیر اینی تز یک دوره خلاص کده رایی. کوشش کن زود تصمیم خو بگیری. نه آتش هم نستکا عید میشه، از این طرف از مو شلوغ، از این طرف. آتش شهرام، ما سکای اصلی و چیز در تو نشان میدیم، خب؟ اینی که استه یک مشتری ما کالاهایش داخل میدیم، لالیش گرفته مبره، خب؟ اینی که استه سکای اصلی اصلیه، خب؟ اینی اگر در پست بوره مو قدر ریگ دیزی، خب؟ در پست بوره ای در دوبای کسی خیال اصلی نه. بلی ازی مواد می‌زنه که اصل یا بدل نه. بازی در خودش تا می‌رسه دو دانش خوب شی، یک دانشی، پنج دانش، شش دانشی سیاه. باز اینی سکا که استه آتش شهرام، اینی هیچ رقم نمیشه. در یک حالت مونده، خب؟ باز از برج از دیگ در یک رقم دیگه ارزان تره، اونو که استه در خوندش نرسته زنگ می‌زنه. اینیم که استه از مشتری های از منیه. بعضی کسایی اینی تستنایش خوش داره، اینی رخت چی کریبه. هر چیز که خواستین دوستای عزیز اول دفعه بگین. بعضی کسا که اینی عکس قنقین زیر اینم، میگه آقا از ما چی که استینش از دل نگده. خانه پرپلاو از اول بگی. کات کات. بازم دوستای عزیز، کسایی که کالاهای کات کات نه، خیاطیش گرانتر می‌گیره. کسایی که پدر شهرام اینی رقم منه، ارزانتر تمام میشه خیاطیش. نیشی کات کات، ایش ساده. اینیش که استه یک سه چهار خورو بخیال ما سویدن نه کس کجا این می. اینیا که استه، اینی از مشتری از مایه. اینیشی از مشتری سوی بخیال مو ته شهرام. بعض کسا اینی عکس کره اینو میگه تو استین از ما چیکار زیر رقم نگنی. یک استین زیر رخت کره با. بازی سر شانش چین مخوره، یک کسا سر شانش ساده، خو. کسایی که این مدل خوش دارن خیاطیش قیمت میشه، خو چرا؟ اینیش هم از مشتری های از ما، آقای جان این کالاهایشم جور شده بخیره. صبح حساب کتاب کنم که چقدر پیسه رایی کنین. باز بخیر کالایشم در دیگه هفته در شما می‌رسه. بس خیلی خوب خوب آدما بود. قدر بعض کسا خیلی حساسه نه آتش شهرام؟ او از قدر که مو سای منه، یعنی بعضی کسا که استه رختایش میری یا قیچی بر میشه یک دیگه پس دیگه نی. آتش شهرام چند دفعه کالای کمرچین آورده و پنجابی پر شده. اورم قیچی نه زخت پنجابی پر میشه. تا او بلیز بوم میشه دیگه. دیگه اینیم که استه از این مدل. بازم مشتری عزیز، کسایی که کات کات می‌خوایه خیاطیش قیمت تمام میشه. اینیش که استه مرتضی ازی مشتری های ما، ازی مشتریم خیلی قدر کالا طلبیسته. یخنشین گل نگاره، یخنشین ازی مدل. بازم دوستای عزیز، کسایی که استینای خیر رقم منه، خیاطیش گران تمام میشه، خیلی کار می‌خوایه نه تشارو. ساده یک قیمته، کات کات یک قیمته، اینی مدل ها یک قیمته. خیلی مقبولم جور کده یاره شهرام. خیلی. اینیش دیگه مدل. کسایی که اندازه خوب میدن آتش شهرام، مو خیلی ده مشکلات مواجه نمشی. کسایی که اندازه روست نمیده دیگه، داد فا او بیچارگو زنگ دی، داد فا او قصد پرسی کنی. نه، نفهمدونی نه، بس سخته دیگه. بعض کسا که استه دایم شلوار و پتلون مبشه نه اندازه. بعدم از آقای امریکا والایم که کالاهای کلا کالای مردانه طلبیسته، از وارم بخیر و کلا پیسه یک جایی طلبیسته رایی کده. از اور بخیر صبح پست منم. ساعت 11 با کالاهایش آماده نم. یعنی گلنگارا که استه از دو خواروی آتش شهرام. بازم دوستای عزیزی، گلنگارا که استه از دو کمپنی مینه آتش شهرام. یک رقمش که استه فت برنه، یک رقمش که استه نه نه. آتش شهرام یعنی کالای افغانی هم خیلی مقبول جور کده. فشار نکده؟ خیلی قشنگ. از او کالاهای افغانی که 30,000، 40,000 می‌خری که به یک پشتو سوجی سوجی میشه، از او دنیا امکان داره هزینه‌ش کم بفته آتش شهرام. چند؟ کم مفت از برج ازو پرناک ده. هم خوب شه، هم از دل آدم خیاطی. دیگه اینی سه دانه خوارو، اینه یک دانه، دو دانه، سه دانه آتش شهرام. از این خیلی قدر بلش که با تیموری که مشتری های امریکا و کانادا از مزه قدر طلبیست. یا هم مشتری های از میه از امریکا و کانادا. یک خواهر البته نفرش هم در دکان، یعنی زرد را دش پیشنهاد کردم، روی شال سیاه، چیز سیاه، تیکه سیاه، قبول نکرد که این این نفر دیگه بخشی خجور کرده. سی کو آقایش چه قشنگ معلوم میشه. خو هر کس چیش دیگه. باز دوباره اینی ریگ زدم خوش نکرد. نصیب شی نبود دادا. نصیب شی نبود. دیگه اینی کسته قبط ماره کٹ کٹ. ته شهرام ازی مدل، ازی رنگ، آ رنگ جور کردی نه؟ از یک دفعه آبیش جور کردی. خیلی مقبول. استنایش چقدر کار کرده ته شهرام. توخ کو استنایش را چقدر چینو خط چه. برو کو. یا ابوالفضل عباس. ته شهرام استنای ازیر توخ کو، ایرم خیلی مقبول آمده. آها. استنایش کوتاه، این رقم خیلی خوش معلوم. ازی کالای سیاه از مشتری از ما دو دانه بود خو. ته شهرام، باز بله از اون مشتری که خوش کده رخت بخمل، اون بخمل قیمت‌تر تمام میشه، اینی کریب ارزان‌تر. این مدل توخ کو کسته ازی آقا. اینی سه چهار دانه گلنگار، اینی کلا از یک نفر، ته شهرام. ها. اینی. پس اونو آقای سیدنی والا از مو قدر دو دامنه بله خانواده خو جور کد نه. وی حال را یک دم بله دختر منزی جور کد. ما گفتم خیر پیرنایش را یک دم خو، 3 روز میشه را یک دم. گفتم خیر بیلا مو مالای تو برسه خوش کو. دویم دفعه میگه نه خیره. ما گفتم خیره کالای، میگه عیب نداره کالای ما، تا حال تو دوشت نکده. این دفعه آقای جان این زیر رقم دیگه. یک دانه یخن تو ده اینستاگرام اشته، او قدر خوش آمد. امیر خیلی خوب جور کده نه ته شهرام. ها؟ یا آقای خوب چقی استه. آقای اینجا بگیرم. خیلی خوب شم داده شهرام. خوش سر. خداحافظی ننم. اینی قدر پیرن انا ته شهرام ده او طرف خیاطی شده، یعنی چی اتو نشده. اینی مدل، این مدل دو دامنه. بازم دوستای عزیز، کسایی که زنگ زیده، گپ زیده، شاید ما گفته شم که ما بلده لیست اینم، لیست این نکدم. خیره، خیره آقا جان، لطف کن یک دفعه چقدر دیگه هم که پیام بدین دیگه ما. اینه خیلی قدر گل نگاره اینجا ته شهر. اینه دوستا، این دفعه سوت کمتره. یا بازم دوستای عزیز، شما را خدای پاک میسپارم. الله یار و نگهدار.